صاحبہ ایک خوب نوجوان شاعر اکبر علی اکبر صاحب تم گزارش کن کہ ایسے اسٹیج کی تم کلام پیش کریں۔ اکبر علی اکبر صاحب تعلق گرم پیش کریں۔ زندگی ہتیغار اچی تان دی خوشحالی بغائی، زندگی ہتیغار اچی تان دی خوشحالی بغائی، کیا وت کیچہ تپوشیتائی ہر دیو بیلی بغائی۔ تان دنیا کیا ہوش نو اریر بس تتین دنی دنی، تان دنیا کیا ہوش نو اریر بس تتین دنی دنی، تسن تن ہر دیو پورا احساسن بجی بغائی۔ ہسے اچت نازا کی تی روبرو ہوسیتے ہش، ہسے اچت نازا کی تی روبرو ہوسیتے ہش، ما پرشتی منظر کو سیتے لکا مہردی بغائی۔ ہسے اچت نازا کی تی روبرو ہوسیتے ہش، ما پرشتی منظر کو سیتے لکا مہردی بغائی۔ سنگوری ملا فضا ہو یہ تپت، سنگوری ملا فضا ہو یہ تپت، کیا وقت کی نسیم سحر چھت سنتوری بغائی۔ ہتے سنگوری ملا فضا ہو یہ تپت، کیا وقت کی نسیم سحر چھت سنتوری بغائی۔ تو نیاب گوہر لکا کی تلک نممکن یرا، تو نیاب گوہر لکا کی تلک نممکن یرا، سنگلین غمان مجھے بوئی کا کی تمشکی بغائی۔ نیاب گوہر لکا کی تلک نممکن یرا، سنگلین غمان مجھے بوئی کا کی تمشکی بغائی۔ مسوم و ہردی تن کی مپاس خوشحالی ہو یار، مسوم و ہردی تن کی مپاس خوشحالی ہو یار، ایو شوی نزیتا دیکو چھتا تن چیتی بغائی۔ مسوم و ہردی تن کی مپاس خوشحالی ہو یار، ایو شوی نزیتا دیکو چھتا تن چیتی بغائی۔ اور مقتاش زندگی اکبر پوشیدہ ہجرہ جستجو کری، زندگی اکبر پوشیدہ ہجرہ جستجو کری، کیونکہ زندگی جوشیدہ حد زندگی بغیر۔